اے تخت رکھ اور تاج رکھ، کجھ مستقل مزاج رکھ۔ بے شک اساݙا سائیں نہ تھی، کاغذیں دے وچ اندراج رکھ۔ اساں تو جتنے تو جوڳے توڑے نیسے، ٻدھے در تے کݙاہیں نر گھوڑے نیسے۔ رزق رازق کنوں اے متاں بھل ہووی، خان جی تیکوں ݙیندے مروڑے نیسے۔ اساکوں رات ساری بس سچیندیں سجھ ابھر ویندے۔ ساݙے کپڑیں کوں بھا لڳدی اے جݙاں جتھ ٹکر ویندے۔ اگر شادی تے نئیں آیا تاں کوئی ڳالھ نئیں، گزر ڳئی اے۔ ایجھی یاری کوں بھا لیسوں جیڑھا فاتے وسر ویندے۔ اڄ دعا منگو رب دا کرم تھی ونڄے، ایہا رشوت خوشامد ختم تھی ونڄے۔ سچ آکھݨ توں کݙاہیں سعید مڑدے نیسے، سر قلم تھیندے بے شک قلم تھی ونڄے۔ سچ آکھݨ توں کݙاہیں سعید مڑدے نیسے، سر قلم تھیندے بے شک قلم تھی ونڄے۔ پیسیں ساݙا توں خون کے توݨی، پٹیندا رہسیں اے جون کے توݨی۔ توں اندھاویں مری تے لندن، ݙسا میں پھرݨے برون کے توݨی۔ کیا درد سݨاواں دل ݙکھدے، ہک درد نی درد ہزاراں ہن۔ نہیں وقعت میکوں ہک سائیکل دی، تیݙے تلے جیپاں کاراں ہن۔ میں تنگ آں روز دے روزی توں، میݙے سر تے قرض ہزاراں ہن۔ تیݙے ایئر کنڈیشن کمرے ہن، تیݙے نوکر نال 18 ہن۔ توں عیش سکون دے وچ ہیویں، میݙا ݙکھیں نال گزارا ہے۔ تیݙے اݨ پڑھ پتر جا کاراں ہن، ساݙا 12 پاس بٹھارا ہے۔ اساں وس کن لو تے ویندے ہیں، جاگیر اے تھل برون ساݙا۔ امید نہیں چپڑاسی دی، ہر سال وچیندیں خون ساݙا۔ توں عیش پرستی وچ ہیویں، برباد کیتی سکون ساݙا۔ بے وس ہیں لڳدا وس کوئی نی، نہ چلدے کوئی قانون ساݙا۔ جݙاں موت تھئی غالب سوچ ودا، تھیسیں دفن برابر دا۔ نہ جیپاں کاراں کول ہوسن، اتھ ملسی کفن برابر دا۔ اتھاں بنگلے تے چوبارے ہن، اتھ مٹی دا انبار ہوسی۔ امیر غریب برابر دا، نہ اتھاں کوئی سردار ہوسی۔ نہ اتھاں پیٹر انجن ہن، نہ اتھ کوئی زمیندار ہوسی۔ نہ اتھاں تول سراݨے ہن، نہ اتھاں تیݙی کار ہوسی۔ ہی عام اجازت کر ڄلدا، توں ظلم غریب دی ذات اتے۔ اے قرض اے ول ادا کرݨی، جݙاں لنگھسیں پل صراط اتے۔ ساݙا ویچ کے خون امیر بݨے، کوئی پیو تیݙے تیکوں آن بݨائے۔ ہر بندہ جھک کے آ ملدے، اے اساں تیݙا شان بݨائے۔ ساݙے کئی جوان تے کیس تھیوے، تو منٹ دے وچ چالان بݨائے۔ شالا مشکی نانگ تے لت آوی، تیکوں کئیں سیاستدان بݨائے۔ بے روز ہیسے، بے روز ہیسے نہیں روز کوئی۔ ساݙیاں سوچ اچ راتیں دھم ویندن۔ تیݙے کتے پیندے کھیر پئن، ساݙے ٻال وی لنگھݨے سم ویندن۔ اتھاں شاہی اے تیݙا وس پھردے۔ ساݙا ویچ کے خون امیر بݨے، کوئی پیو تیݙے تیکوں آن بݨائے۔ ہر بندہ جھک کے آ ملدے، اساں تیݙا شان بݨائے۔ ساݙے کئی جوان تے کیس تھیوے، تو منٹ دے وچ چالان بݨائے۔ شالا مشکی نانگ تے لت آوی، تیکوں کئیں سیاستدان بݨائے۔ بے روز ہیسے نہیں روز کوئی، ساݙیاں سوچ اچ راتیں دھم ویندن۔ تیݙے کتے پیندے کھیر پئن، ساݙے ٻال وی لنگھݨے سم ویندن۔ اتھاں شاہی اے تیݙا وس پھردے، اتھ دیرہ تے ملتان نوی۔ اتھاں سب شے چھوڑ کے ٹر ونڄݨے، کوئی نیوݨا نال سامان نوی۔ ہے ماݨ تیکوں زر دولت دا، توں ݙسدا او جہان نوی۔ اتھاں روز دے 20 کٹوائی آندے، اتھ اپݨی چھٹݨی جان نوی۔ اڄاں وقت ہی کھڑے کندھی تے، جے جندڑی نال پیار ہیوی۔ ݙے واپس کر حقوق ساݙا، جے جنت دی درکار ہیوی۔ نہ تاں غرق ہوسیں ݙینہہ محشر دے، ٻہوں اوکھا روز میزان دا ہے۔ اتھاں کہیں نی آکھݨا معاف کرو، اے پتر فلانے خان دا ہے۔ جیڑھے روز دے کھڑ اعتبار ݙیندیں، ایہو پوسیا قہر قرآن دا ہے۔ اتھ عدل تے سچا رب ہوسی، متاں سمجھیں جج ملتان دا ہے۔ توں سمجھیں سعید پچا ویساں، سب راز تیݙے اتھاں کھل ویسن۔ جݙاں پیش تھیسیں اڳوں رب سئیں دے، بھل ہوش ویسا پئے مل ویسن۔ والسلام۔ ٻہوں مدت توں تیݙا واقف ہاں، میں ڄاݨداں سب کردار تیݙے۔ جݙاں اقتدار تے آ ویندیں، پچھے ٻئے ہوندن مختار تیݙے۔ ساݙا ویچی خون جائیداد بݨائی، پئے چلدن کاروبار تیݙے۔ ہے چٹی ݙاڑھی ٻال نسے، بھگتائن الیکشن چار تیݙے۔ ساکوں ڈاجاں ݙے کے بھڄ ویندیں، ول تھیندے نی دیدار تیݙے۔ اساں نواں قرضہ کیویں ݙیوں، اڄاں پچھلے کھڑن ادھار تیݙے۔ جݙاں سیٹ تیکوں مل ویندی ہے، تیݙی پوندی کہیں تے تک کائنی۔ جے ووٹ تھیون سئیں پرچی ݙیو، جݙاں فنڈ ملدے ساݙا حق کائنی۔ ساکوں ساری زندگی رگڑی ائیں، ہک آنے دا احسان ݙکھا۔ میں یہ کیتے، میں وہ کیتے، کوئی ٹھوس ثبوت ای آن ݙکھا۔ جݙاں ووٹ تھیندن سئیں اوں ویلے، ݙیندیں سونے دے اسمان ݙکھا۔ جیویں میں کھڑدا ہاں نال تیݙے، کھڑ توں وی علن اعلان ݙکھا۔ اتھاں کئی شہنشاہ ٹر ڳئے ہن، میں اڄ سڳداں غستان ݙکھا۔ تیݙی کوٹھی ہے، تیݙیاں کاراں ہن، میݙی 10 فٹ دی دکان ݙکھا۔ اتھاں اکثر لوک کرائے تے ہن، بے گھر ہن، کہیں دے گھر کائنی۔ تیݙے پر جو ہن پرواز اچ ہیں، پچھ اوں کن جیندے پر کائنی۔ ریہاں ساری زندگی نال تیݙے، میں ٻہوں اپݨا نقصان کیتے۔ ہر حکم تیݙا لبیک کیتے، توں جتھ جیرھا فرمان کیتے۔ بھاویں ہک پرچی یا ادھی ہئی، چڑھ چٹ کے میں اعلان کیتے۔ تیݙی آمد تھئی ہے کہیں ویلے، پابند رہ ڳئے ہیں خان کیتے۔ تیݙے ووٹ دی خاطر ہر سنگتی، ونڄ رات کوں پریشان کیتے۔ آئی ایجھی نفرت نئیں آہدا دل کہیں سیاستدان کیتے۔ میں کیا کیتے؟ توں کیا کیتے؟ ذرا اپݨے اندر جھاتی کر۔ کم تھیوے بھاویں نہ تھیوے، ساݙی فون کم از کم چاتی کر۔ جݙاں ووٹ ہن روز ملاپ ہئی بس، توں چھوڑ ݙتے اساں چھوڑ ݙیسوں۔ اڄ ہر کوئی چاہندے ہر کہیں کوں، کہیں ٻئی جا یاری جوڑ ݙیسوں۔ کہیں ویلے ملسیں کہیں جاہ تے، اساں ٻئے پاسے منہ موڑ ݙیسوں۔ تیݙی کار آئی ول جے در ساݙے، تیݙی کار دے شیشے تروڑ ݙیسوں۔ نہ ݙردے خان ڈھکیجݨ توں، سب پرزے پاٹ اکھوڑ ݙیسوں۔ تیݙے نال کھڑݨ وچ فائدہ تھئے، وݙے زور دے پرچے بھوڳے می۔ میکوں ٹٻی تونسہ نئیں کھاندا، لاہور دے پرچے بھوڳے می۔ میں ڳاہݨے ویچ کرائے کیتن، ہر ویلے نکجن آہیں ساݙیاں۔ بس دیر ہے کوئی اندھیر نہیں، آپے سݨسی رب کݙاہیں ساݙیاں۔ اساں رو رو ہتھ اٹھائی رہے ہیں، اڄایاں ویندیاں نہیں ساݙیاں۔ پیا او جہان جݙݨ آسی، اکھیں گھنسن ݙیکھ اتھائیں ساݙیاں۔ اساں کیوں نہ درد اظہار کروں، توں پنجن خان کپائیں ساݙیاں۔ توں سعید کݙاہیں اے سوچیں نہ، ساݙے اوکھ دے آن کے سائیں تھیسن۔ ہیوی عام اجازت گھوک ودا، آپے حال حوال اتھائیں تھیسن۔ اے مالک بھیج نمائندہ کوئی، جیڑھا کرسی دا حقدار ہووے۔ اے مالک بھیج نمائندہ کوئی، جیڑھا کرسی دا حقدار ہووے۔ ہووے پٹھو نہ امریکہ دا، نہ ہندوستان دا یار ہووے۔ ہووے پکا مسلمان کوئی، نہ قوم دا بس غدار ہووے۔ کہیں قوم دا ہووے اکھیں تے، ہک قوم دا نہ لوہار ہووے۔ 10 سال لہائی اس کھل ساݙی، ایویں ظلم تے ظلم وسائی رہ ڳئے۔ ݙے دھرنے آن نااہل کیتس، عمران سنڄاتی سہی رہ ڳئے۔ رب ڄاݨے ساݙے ملک اتے، رب ڄاݨے ساݙے ملک اتے کیا تھیوݨا ہا، کیا تھیندا پئے۔ اتھاں ہر مظلوم بے کس شودا ہتھ ظالم دے رڳڑیندا پئے۔ آ ݙیکھ خزانے خالی ہن، ہر بندہ مݙی پیندا پئے۔ عمران دا آہدن چوکھے کجھ، جیڑھا چوتھی رن پرنیندا پئے۔ عمران دا آہدن چوکھے کجھ، جیڑھا چوتھی رن پرنیندا پئے۔ اے حق بݨدے کوئی حاکم دا، جیڑھی بھاوے کر نکاح چھوڑے، ہک واری استعمال کرے، پچھے ٹشو وانگ بھکا چھوڑے۔ سعید میراݨی تہاکوں ولا سݨویسوں۔ ایہو۔